آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور خبر شامل کرینے جناب ملتان توں۔ ملتان ٹی ہاؤس دے وچ سجاد جہانیاں صاحب دی کتاب رونمائی، کتاب ٹاہلی والا لیٹر باکس دے موقع دے اتے سیاسی و سماجی شخصیات، دانشور، ادیب، شاعر، پورے پاکستان دے وچوں دانشور اور شاعر، نامور شاعراں دی شرکت اور بہت سارے نامور صحافیاں نے شرکت کیتی، نامور شاعراں نے شرکت کیتی اور نامور دانشوراں نے شرکت کیتی۔ پورے پاکستان دے وچوں دانشور، ادیب اور صحافیاں دی شرکت کتاب ٹاہلی والا لیٹر باکس دے موقع دے اتے، اور سجاد جہانیاں صاحب دی ہک او کتاب کہ جیندے وچ ہر قسم دی کہاݨی، تہاݙی زندگی دے نال بیتی ہوئی تمام کہاݨیاں، اور ٹاہلی والا لیٹر باکس دے موقع دے اتے جناب ٹی ہاؤس دے وچ بہت بڑا پروگرام کیتا ڳیا۔ کتاب رونمائی، ٹاہلی والا لیٹر باکس دے موقع دے اتے پاکستان دے نامور گلوکاراں نے وی شرکت کیتی، پاکستان دے نامور ادیب، دانشور، شاعر اور بہت بڑے بڑے نام ایں موقع دے اتے موجود ہن۔ اور پروگرام دے آخر دے وچ جیڑھا نا ایوارڈ وی ݙتے ڳئے، شیلڈاں وی ݙتیاں ڳئیاں سجاد جہانیاں صاحب دی خوبصورت کتاب دی کامیابی دے موقع دے اتے۔ تاں ناظرین، اے تساں ݙیہدے پئے ہو تمام مناظر، اے مناظر ہن ہوں ویلے دے جیڑھے ٹی ہاؤس دے وچ ٹاہلی والا لیٹر باکس کتاب دی رونمائی دے موقع دے اتے سجاد جہانیاں صاحب کوں دستار وی پوائی ڳئی اور پھلاں دے تحفے پیش کیتے ڳئے اور شیلڈاں پیش کیتیاں ڳئیاں۔ اور ایں موقع دے اتے پاکستان دے نامور دانشور، ادیب، شاعر اور بہت بڑے بڑے نام ایں موقع دے اتے موجود ہن اور سجاد جہانیاں صاحب دا حوصلہ بلند کیتا ڳیا۔ اور چوتھی کتاب ٹاہلی والا لیٹر باکس دے موقع دے اتے سجاد جہانیاں صاحب دے کتاب رونمائی کروائی ڳئی ملتان ٹی ہاؤس دے وچ۔ اے تمام مناظر تساں ݙیہدے پئے ہو اور ایں موقع دے اتے پاکستان دے نامور شخصیات۔ ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور۔